المرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العلي العظيم. الموت تحفة المؤمن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال درود، اللهم۔ الصلاة والسلام عليك يا رسول، سارے پڑھو، چھک کے پڑھو۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ حضرت چلے معراج کو، بلغ العلٰی بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ اوصاف ان کے سب بلے، حسنت جمیع خصالہ۔ سب مل کے پڑھو، صلوا علیہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق پیارے۔ ماشاءاللہ۔ خوش بخت انسان ہے جیندے مرݨ دے بعد ہی دعائیں تھیون، نعرے تھیون، قرآن پڑھیجن، دعائیں منگیجن، خیراتاں تے صدقات تھیون۔ او بخت والا جوان ہے بھائی۔ اللہ تعالیٰ دی رحمت کرم ہووے۔ میݙے خود رشتہ دار ہن، او مرݨ دے بعد نہ دعا منگدن، استغفار، استغفار۔ نہ خیرات کرن، جیڑھا مر ڳیا، مر ڳیا۔ لا حول۔ قبر تے بڑھݨا ہی جرم سمجھدے، قبر تے ونڄݨا ہی جرم سمجھدے۔ استغفار، استغفار۔ اذان کوں بدعت آہدن، جیڑھا قبر تے اذان چا ݙیوے بدعت ہے۔ میݙے مٹھے نبی فرمائے، جݙݨ بھا لڳ کھڑے تے نہ مسمے، اوں ویلے بانگ ݙیو، بھا مسمے۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ جݙݨ راہ رل پوو، جنگل دے وچ راہ رل پوو، نہ لبھے، اوں ویلے بانگ ݙیو، راہ لبھ۔ بے شک، بے شک۔ اللہ رسول۔ جیڑھے گھر وچوں جن تے بھوت نہ ویندے ہوون، انہاں گھراں وچ کھڑ کے اذان آکھو، جن بھوت چھوڑ ویندن۔ بے شک، بے شک۔ تے جیڑھی قبر تے اذان چا آکھو، میݙے مٹھے نبی فرمائے، او جیلے اذان اکھیندی ہے، بھاویں جیہو جیہا بندہ ہی ہووے، او اللہ دا ناں ضرور گھن ونڄے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جیلے اللہ اکبر تھیندے، اڳوں بندہ رب دا ناں ضرور گھندے، تے اوں ویلے قبر والے کوں پتہ لڳدے جو شاید میں مر ڳیا، قبر وچ آیا ٻیٹھا، رب دا ناں قبر دے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق پیارے۔ نعرۂ حیدری۔ یا الٰہی۔ شان مصطفیٰ۔ زندہ باد، زندہ باد۔ میرے سامݨے ٻہو، سامݨے، ایݙو، ایݙو۔ اللہ تعالیٰ دا احسان ہے جو ساݙے اتے خدا، اساں دعا ہی منگدے ہیں، اذان ہی ݙیندے ہیں، قرآن ہی قبراں تے پڑھدے ہیں، پڑھویندے ہیں، نی آندا تاں ٻئے کول تاں پڑھویندے ہیں چا۔ بے شک۔ میݙا رب دی رحمت بہانہ ڳولیندی ہے، کہیں بہانے نال رب آہدے میں بخش ݙیندا۔ بے شک۔ کہیں بہانے نال، اڳوں اللہ دی رحمت دا بہانہ بݨ ویندے، اے ہک بہانہ ہے جیڑھے اساں کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ آکھو پیر سائیں دی اللہ تعالیٰ مغفرت فرمیسی تے انہیں درجات بلند فرمیسی۔ آمین۔ ایں سکدے دی لڄپال مٹھا، کر کرم کمال تے چس آوے۔ تیݙے قدماں وچ میݙی جند نکلے، پچھے وصل وصال دی چس آوے۔ میکوں کول ٻلہا، میݙے ݙکھ سݨ، ول حال حوال دی چس آوے۔ دلچسپ دیدار جواب ملے، ول کرݨ سوال دی چس۔ یا رسول اللہ۔ ہتھ تے آ جا۔ مر ونڄݨے۔ بندے آہدن میاں موئے کیا چا ویندن، ݙس رکھ کیا ویندن۔ حق استاد جی، حق، کیا بات ہے۔ اوئے بندے آہدن موئے میاں کیا چا ویندن، ݙس رکھ کیا ویندن۔ مک ویندن ماݨ حویلیاں دے، جیڑھے آکھو سارا گھر کر تباہ ویندن۔ ایویں زندگی دے ݙینہہ دکھدے رہ ویندن، پر جیڑھی ٻالی او بھا ویندن، پر بندے جیندیوں جی میاں مر ویندن، جتھوں سڄݨ جھوک لݙا۔ بے شک، بے شک، بے شک۔ بندے ودے رہندن، مر کوئی نہیں ویندا، پر آکھو ودے جیندے موئے ہوندن۔ ڳل سمجھدے پئے؟ رت ولدیاں ول آندن، ہاں، ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ کئی ایجھے ملک تے ڳئے ہن، نہیں آئے پیغام جنہاں دے۔ او ساکوں وسدے ویلے نہیں بھلدے، تے ستوں نکھڑ ڳیاں متراں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ ویسن درد سڄݨاں دے۔ اساں مک ویسوں، سڄݨ کائنا ولسن۔ لکھاں بلبل میاں رہندے ہن، چھݙے کتنے لوگ اتھائیں رہندے ہن۔ او لکھاں بلبل رہندے ہن، ہن باغ دے نال بہاراں، سب وارو واری ٹر ڳئے بݨ کے شاہی دستاراں۔ کئی سلطان سکندر ہن تے ڳئے چھوڑ وی سنگتاں ہزاراں۔ خاکی خاک جو ہن ونڄ خاک تھئے، تھیاں خاک دے نال گزار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یا علی۔ میݙے ذمے مضمون لائی ٻیٹھے موسیٰ علیہ السلام دا، میں پڑھداں یوسف علیہ السلام دا اڳے قصہ، لوگ او پسند کریندن، اے اڄ موسیٰ علیہ السلام دا، اوہی نبی ہے، اوہی نبی ہے۔ بے شک۔ نہ، نہ، ݙوہیں نہیں پڑھی سڳی میں۔ اچھا، سݨو، اللہ تعالیٰ تہاݙا رل ٻہݨا قبول فرمائے۔ آمین۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اللہ دا او نبی ہے۔ لمبی ڳالھ میں نہیں کریندا، ایندا سارے قرآن وچ واقعہ آندن۔ اے کوہ طور تے جو آوے ہا نا، تے میݙے رب نال الاوے ہا، میݙا مٹھا رب آکھو کلیم نال الاوے ہا۔ کلم اللہ موسیٰ تکلیما۔ اے او جوان ہا، ایویں ہک جیڑھے رب نال ڳالھیں کریندا ٻیٹھے، آہدے مالک بے نیاز جو تھیوں، تیݙی آواز اچ کیݙا سرور ہے۔ تیݙے ٻلواوݨ وچ کیݙی چس ہے، لذت ہے۔ میکوں اپݨا دیدار تاں کرواویں ہا، توں صرف ٻلارا میکوں سݨیندیں، توں نظردا نہیں۔ اللہ فرمایا، کلیم میݙا یار جو تھیوں، کلیم جو تھیوں، میں تیݙے نال کلام کر سڳداں، توں میݙا دیدار نہیں کر سڳدا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میݙے رب العالمین فرمایا، کلیم جیڑھے جی تیݙا کم نہیں دیدار کرݨا، پر توں ایویں کر، دیدار نہ کر، ایہو کلام توں کر۔ آہدے مولا میں تیݙا نبی نہیں؟ لاݙ نال، لاݙ ہی کریندے، پتر لاݙ کریندے۔ نبی وی لاݙ کریندے، ولی وی لاݙ کریندے۔ جݙݨ یاری لڳ کھڑے نا، اللہ نال بݨ کھڑے، ول لاݙ ہی تھیندن کھڑے، ول لاݙ منیندے ہی ہن کھڑے۔ قرب حاصل تھی ونڄے جلدی۔ پر سݨو، کلیم کوئی معمولی جوان نہ ہا۔ قرآن آہدے فرعون خدائی دعویٰ کریندا ہا۔ اپݨی سلطنت وچ آکھو نجومی ٻلہیندا ہا۔ ول 400 سال اوں بے ایمان نے آکھو خدائی دعویٰ کیتے، کݙاہیں اوندے سر وچ درد ہی نہ پیا، کݙاہیں اوکوں کھنگ ہی نہ تھئی۔ دعویٰ خدائی کرے، کھنگ ہی نہ تھیوے۔ ہک ݙیہاڑے نجومی اٹھے، انہیں آکھیا فرعون، ڄݨے جی، ڄݨے تیݙی بنی اسرائیل دی قوم دے وچ ہک ٻال ڄمدے، او تیکوں شکست ݙیسی، تیݙی سلطنت مکیسی، تیݙا خدائی دعویٰ مکیسی۔ اے لمبا واقعہ ہے قرآن دا سارا۔ اڳوں جیڑھے ویلے اوں سݨیا، اوں آکھیا، وے کیڑھی قوم اچ ڄمسی؟ اوں آکھیا، بنی اسرائیل دی۔ بنی اسرائیل اوں ویلے مسلماناں کوں سݙیندے ہن، جیویں ہݨ اساں نبی دے غلام ہیں۔ اوں آکھیا، وے بنی اسرائیل دے لوگو، تساں میکوں خدا نیوے منیندے، پر ایویں کرو، تساں ہݨ عورتاں کولوں الڳ تھی ونڄو۔ جیڑھیاں عورتاں ٻال ڄاوݨن، او ٻال نہ ڄاوو، ڄائیندے مریندے آؤ۔ لمبا واقعہ ہے، کئی لکھاں ٻال مروائے، کئی ماواں دے پیٹ خالی کرائے۔ استغفر، استغفر۔ بے نیاز دی مرضی۔ جݙݨ میݙے کلیم دی واری آئی ہے، آپ دی اماں ٹر کے اوندے محل اچ آئی ہے۔ جیڑھا آپ دا بابا ہا، عمران اوندے ناں ہا، اتھائیں آپ دا نور ہوں فرعون دے سامݨے اوکوں نندر آ ڳئی ہے۔ نور اماں دے پیٹ اچ۔ اماں ول ڳئی۔ سارا کجھ قرآن ݙسیندے وے۔ جلے ول ڳئی ہے، فجر کوں نجومی اٹھن، انہاں آکھے، جیڑھا تیکوں آہدے ہاسے، او نور ماں دے پیٹ اچ آ ڳئے۔ اوہی کوئی ایہو جیہا نہ ساہ جادو والے ایہو جیہا ݙسا ݙے۔ ماں دے پیٹ اچ آ ڳئے، ول آکھو آپریشن کرایا، سارا ول بنی اسرائیل دیاں عورتاں مرداں دے حمل گروائے۔ جتنا ظلم کرایا، پر جیکوں خدا بچاوے۔ بے شک۔ او شمع کݙوں ٻجھے، جسے روشن خدا کرے، جیندی حفاظت خود ہوا کرے۔ او شمع کݙوں ٻجھے، جیندی آکھو روشن خدا، او کݙوں ٻجھے۔ آخر میݙے رب العالمین دے غلامو، کلیم دی ولادت تھئی ہے، انہاں ݙسائی ہے، اڄ ڄم ڳئے۔ اوں ویلے بڑی کوں خار آئی کہ میں تن ٻال مرائے، اڄݨ نہیں لتھا۔ ونڄو ڳولو۔ گھر گھر دی انہاں تلاشی کیتی۔ تے موسیٰ کلیم دی ہمشیرہ ہے جیڑھی تنور ٻالی کھڑی۔ اوندے گھر توں فوج جیویں سدھی آئی ہے۔ اوں بھڄ کے ماں کوں ݙسائے، اماں، فوج آندی پئی ہے، ساݙے گھر دی تلاشی کرݨ پئی آندی ہے۔ اڳوں ماں آکھیا، ڑی دھیا، اے تاں ٻالاں کوں مار چھڑیندن، چیر چھڑیندن۔ میں پتر کوں آپݨیاں اکھیں نال مردا نہ ݙیکھاں۔ ایویں کر، جیڑھا تنور ٻالی کھڑی ہیں، ایکوں چائی ونڄ، تنور اچ چا سٹ، توں چاپڑ ولا، ول رب ڄاݨے تے اے ڄاݨے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مسلمانو، مالک جو تھیا، بے نیاز جو تھیا، ݙر اوندی ذات کولوں، متاں ماریا ونڄے کہیں بات کولوں، او بھیݨیں کولوں، ماواں کولوں، پتر بھا وچ سٹواوے، سٹوا۔ بے شک، بے شک۔ ہے مرضی میݙے مالک دی، میاں جے جے بار چواوے، ریت رلاوے، کہیں کوں سیج تے کہیں کوں سولی، کہیں کوں کھوہ سٹواوے، قید کراوے۔ وے کہیں کوں ݙیوے تخت مصر دا، نوری تاج پواوے، ناز مناوے۔ عاشق شاہ کوں گداگر جوڑے، در در بھیک منگاوے۔ کون اللہ؟ در در پنواوے، پنوا سڳو شاہ کوں، امیراں کوں، بادشاہ کوں۔ توں میں کیڑھے باغ دی مولی ہیں؟ خدا دی قسم مسلمانو، خوف آندے، جنہاں دی خاطر سارا جڳ جوڑیا ہس، انہاں کوں قیدی بݨ کے ڳلی ڳلی پھروایا ہس۔ مالک نہیں پہنیا۔ ݙر اوندی ذات۔ جبریل دی دھاڑ نکل ڳئی ہے تے مولا کریم جو تھیوں، بے نیاز جو تھیوں، حسین دے اساں پینگھے دیاں ݙوریاں چھکیندے رہے ہیں، ایندی اماں دیاں قرآن دیاں لوریاں سݨیندے رہے ہیں، مولا ایندی اماں دیاں چکی چلیندے رہ ڳئے ہیں۔ اڄ اوندے پتر تسے کھڑے پچھدن۔ اللہ فرمایا، او جبریل، اے راز دیاں ڳالھیں ہن۔ توں نئیں ڄاݨدا، اتھ لاݙ حسین کریندا ہا، میں وی منیندا ہم، نانا وی منیندا ہا۔ اڄ کربلا ہے، اڄ اوندی ݙیوݨ دی واری ہے، ساݙی منگݨ دی۔ رب جیڑھا منگے حسین او ݙتے۔ میں کہ وطن ݙے، وطن ݙتے، میں کہ گھر چھوڑ ݙے، گھر چھوڑ ݙتے۔ گھر چھوڑ ݙتے۔ میں کہ ہݨ چھوٹا ٻال ݙے، ٻال ݙتے، میں کہ وݙا بزرگ ݙے، بزرگ ݙتے۔ میں کہ کھل ہݨ خود آ۔ کیا بات۔ واہ، واہ حسین۔ یار دی یاری تاں منیوے، جیڑھا یار دے ناں تے مرے، اف نہ کرے۔ ایوب نبی دے بدن چ پئے ڳئے کیڑے، ٻیٹھا چݨ چݨ تے دھرے، اف نہ کرے۔ آکھو زکریا دے تن پاک اتے ظالم چھکے ہن ارے، اف نہ کرے۔ میݙے پیر حسین دا سر ہا خنجر تلے، ول وی قرآن کوں پڑھے، اف نہ۔ کیا بات ہے، واہ، واہ حسین۔ برکت دی خاطر ساکوں وچ پڑھݨا پوندے۔ انہاں دا ذکر نہ ہووے تاں ذکر قبول ہی نہیں تھیندا۔ جی۔ ہاں، حسین دا ذکر نہ ہووے، آل دا ذکر نہ ہووے، انہاں دا ول کئی عبادت قبول ہی کائنی۔ بے شک، بے شک۔ انہاں دا صدقہ ہر شے قبولیت تھیندی ہے وے۔ تیݙے ساݙے ذکر ہی قبول انہاں دا صدقہ تھیندے۔ نبی وی انہاں دا صدقہ منگدے ڳئے۔ جیڑھے ویلے میݙے مٹھے نبی اللہ کو سخی حسین دی نماز دا وقت ہا نا، زخماں نال نماز پڑھدے پئے ہن، شمر بے ایمان خنجر چھکی کھڑا ہا۔ آ فرمائے نے، خنجر کݙے گھدی ودے؟ او کہ تہاݙا سر جدا کرݨے۔ فرمائے نے، کیا کریسیں؟ او کہ ول انعام گھنساں یزید کولوں۔ آ فرمائے نے، تیں وی انعام گھنݨے، میں وی انعام گھنݨے۔ ذرا کھڑ ونڄ، میکوں نماز پڑھݨ ݙے۔ کیا بات ہے۔ تیں سر کٹ کے گھنݨے، میں سر ݙے کے گھنݨے۔ کیا بات۔ توں شیطان کولوں گھنسیں، میں رب رحمان کولوں گھنساں۔ میکوں نماز پڑھݨ ݙے۔ اللہ دی قسم، جلے میݙے سخی حسین کربلا دی نماز دی نیت دی نماز بݨائی ہے نا، رب کائنات کوں ݙکھائی۔ کیا بات۔ فرمائے نے، او جبریل، جݨے میں کائنات بݨاوݨ لڳم، آدم بݨاوݨ لڳم، تساں ملائکاں آہدے نہ بݨا، تیݙی عبادت ہی کریسوں، اساں تیݙے ذکر ہی کریسوں۔ اڄ ݙیکھ، جیویں میݙا حسین نماز پیا پڑھدے، ایویں نماز میکوں پڑھ کے ݙکھاون۔ اوں ویلے ملائکاں کہ مولا ساݙی مجال ہے، اڳوں نبیاں کوں رب ݙکھائے، انہاں کہ ٹھیک ہے نبی تاں ہے، پر اے نماز اساں نہیں پڑھ سڳدے۔ اڳوں جنہاں ݙٹھی ہے نماز، ہر کائنات دے ذرے ذرے کوں میݙے پاک اڳوں رب ݙکھائی ہے نماز۔ آ فرمائے نے، علی دے لال دا کم ہے، ایویں کوئی ٻیا نماز نہیں پڑھ سڳدا۔ وے سیخ اتے میاں مکھݨ پکوڑا تے ݙاڈھا اوکھا کم اے۔ وے ٻچڑے ݙے کے ہے سخی حسین دا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سوادی قسم مسلمان، ہݨ وقت نہیں۔ ساکوں تاں چس اتھائیں آندی ہے، پر میں اوندا قصہ پڑھدا تے او پڑھی۔ اللہ حسین دا صدقہ ساݙی محفل قبول فرماوے۔ اللہ ساکوں نمازی بݨاوے، اوندی نماز دا صدقہ۔ ساݙے ٻالاں کوں خدا نمازی بݨاوے۔ او کہیں نماز ہے جیڑھی حسین دی محبت وچ کائنی، او نماز ہی کائنی۔ بے شک، بے شک۔ اوکوں نماز ہی نہ آکھو۔ خدا دی محبت والی، پیار والی، عشق والی نماز، حسین دی عشق والی نماز ہے۔ ایکوں پڑھسیں تاں نماز ہے، نہ تاں کائنی نماز۔ اے تاں منہ تے لڳسی عبادت، جیڑھی بغیر عشق دے عبادت ہے، منہ تے لڳسی۔ رب قبول ہی او عبادت فرمیندے جیڑھی نبی پاک دی محبت۔ بے شک۔ او سݨو، اوں آکھیا، ونڄ ٻال سٹ ݙے جیڑھا تنور ٻالی کھڑی ہے۔ ہݨ آکھو میݙے کلیم دی ہمشیرہ چایا۔ تنور ٻالی کھڑی ہئی، وچ میݙے کلیم کوں سٹ کے اتوں چاپڑ ولایا۔ ماء صبر دا دامن کر کے اندر ٻیٹھی ہے، بھیݨ تنور اچ سٹ کے صبر دے نال کھڑ ڳئی ہے۔ آکھو فرعون دے جݙݨ آئن سپاہی، انہاں آکھو گھر دی تلاشی کیتی ہے، گھر گھر ݙٹھے نے، سارا آپریشن کیتے نے، کئی شے نظر نہیں آئی۔ آکھو او ہٹ پن، ٻال اتھاں کائنی۔ آکھو جݙݨ تھوڑے جے اوڈھر تھین، ماء بھڄ کے آئی۔ میݙے رب العالمین فرمایا، جبریل، ڄݨے جی، ڄݨے بھا دا کم ساڑنا، اڄ ساڑنا نہیں، آکھو بھا کوں آکھ گلزار بݨ ونڄ۔ بھا گلزار بݨ ڳئی ہے، ماء بھڄ کے آئی ہے، ایویں چاتس، ہاں نال لاتس، کھیݙدا ٻیٹھا گاریا نال۔ ہاں نال لا گھدس، خوش تھئی ہے، اندر ڳئی ہے، کھیر پلائس، ول رو پئی ہے، دھی کوں آہدی ہے، ول ہی تے انہاں کوں پتہ لڳ ویسی۔ انہاں کوں ول ہی پتہ لڳ ویسی، ول آ ویسن۔ میݙے پتر کوں، کیݙا میݙا پتر سوہݨا ہے، ول ایکوں مار ݙیسن۔ ایویں رنی ہے تے اللہ کوں آکھو عرش ہلے میݙے رب دا۔ آکھیا، وے جبریل، ونڄ کلیم دی ماء روندی ٻیٹھی ہے۔ اوکوں آکھ اساں تنور اچوں بچا سڳدے ہیں تے ایندی حفاظت کر سڳدے ہیں۔ اوکوں آکھ ایویں کر، صندوق بݨوا چا، صندوق دے وچ ایکوں سما چا، دریا وچ لوڑھا، ول اساں ڄاݨوں دے۔ کیا بات، کیا بات۔ ہݨ خیال کرائے، اماں ٹری ہے، فرعونی دور ہے، اوکھا دور، مسلمان ڳالھ سمجھدے؟ میں اڳے آہدا رہنا، اساں اوکھے دور اچ پئے لنگھدے ہیں، ساݙا ایمان بچاوݨ بڑا ݙکھا ہے۔ حق آکھوں تاں ول آپ نسے بچدے، جے اپݨے آپ کوں چھپاؤں تاں ول ایمان نہیں بچ۔ ڳالھ سمجھدے پئے؟ دعا منگ، اوکھے دور اچ پئے لنگھدے ہیں۔ اے اوہو دور ہے جیڑھا یزیدی دور آ۔ کوئی مسلمان ہن مارا، اللہ دی قسم، کوئی مسلمان ہن جیڑھے حسین نال لڑدے کھڑے ہن، اے قرآن دے حافظ ہن، قاری ہن، حاجی ہن۔ پر خدا دی قسم مسلمانو، ازل کنوں لا ابد تائیں خدا دے بندیاں the line ہک اے، جنون ہک اے، سکون ہک اے، رنج و راحت تے چین ہک اے۔ علی دے اسم دے گرامی دے اندر جے غور کرو تاں عین ہک اے۔ ایں دنیا تے یزید تاں ڈھیر ہن، پر حسین ہک۔ ایں دنیا تے یزید تاں ڈھیر ہن۔ دہرائے گا زمانہ روایت حسین کی، ہر دور میں پڑے گی ضرورت حسین کی۔ ہر دور دے وچ حسین دی لوڑ ہے۔ پر مسلمانو، آ غور کر، جݙݨ پاک کلیم دی اماں آکھو کوں رنی اے، یارو کیکوں آکھاں، کیویں صندوق بݨواواں؟ ایویں ٻاہروں گھر دے آئی اے تے اڳوں کوئی بزرگ ٹکرے۔ او آکھیا، اماں روندی ودی ایں، خیر اے، کوݨ ایں؟ او آکھیا، توں کوݨ ایں؟ او آکھیا، میں مستری آں، ترکھاݨاں دا کم کر۔ او آکھیا، میں صندوق بݨاوݨی۔ او آکھیا، میں تاں کاریگر ہاں۔ او آکھیا، ڄل بݨا ݙے۔ چھوٹی جئی صندوق ہئی، چھوٹی ٻال جو ہا۔ ایویں اندر آئے تے ہا جبریل۔ اوں آکھیا، مزدوری ݙس۔ اوں آکھیا، مزدوری ول منگ گھنساں۔ پر آکھو جیڑھے ویلے اندروں آئے تے جبریل جو آؤں دیر نی لائی، صندوق تیار تھی ڳئی۔ اوں آکھیا، تیار؟ اوں آکھیا، منگ جیڑھے کجھ منگدیں۔ اوں آکھیا، بی بی، میں اتھوں دا مستری نی، میں اوں غیر اتھوں دا ہاں۔ میں مزدوری نی گھندا، ایکوں سما تے جلدی لوڑھا، متاں فرعون کوں پتہ لڳے۔ مسلمانو، رات دا اندھارا تھئے، انہاں ݙوہاں ماواں دھیاں آکھو صندوق سر تے رکھیے، میݙے آکھو کلیم کوں وچ سمائے نے۔ دریا دی مݨ تے آئن، موجاں ݙٹھے نے دریا دیاں، پر ماء دا دل ہا، اوݙوں پتر دو ای ݙیہدی ہئی، دریا دی موج دو ای ݙیہدی ہئی۔ تیݙی مرضی مالک، لڑھواویں، پتر سکے لڑھواویں، لڑھوا سڳدیں۔ آکھو جݙݨ ماء دریا دی مݨ تے نیر وہائن۔ آکھو میݙے پاک محبوب دے غلامو، جݙݨ آکھو صندوق اچ سمائے سی، سما کے ایویں دریا دے وچ لوڑھݨ لڳی ہے۔ اڄ لے یو یارا حوالے رب دے، تے اڄ لمی پئی جدائی۔ رب ملایا پھر ملاں گے، نہ تاں ہور امید نہ کائی۔ میݙے رب العالمین فرمائے، جبریل، ونڄ کلیم دی ماں کوں آکھ، رو نہ، تیݙا ایہو ولدا کھیر ہی کوں نہ پلاواں، تاں ول میکوں رب نہ آکھیں۔ کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مصطفیٰ۔ سمجھ آندی پئی ہے؟ ڳلے ذری ساݙے رمضان شریف نواں، کل عید آئی، مہینہ روزے رکھے سے۔ دعا کر، اللہ تہاݙا رل ٻہݨا قبول فرماوے۔ محبت دی تے ہک ڳالھ ہی ٻہوں ودی ہے۔ بے شک۔ دل پاک ہووے، اندر پاک ہووے۔ بے شک۔ سجدیاں نال ڳالھ نہیں بݨدی، نیت نال بݨدی۔ بے شک، حق استاد جی، حق، حق۔ سجدوں سے بات نہیں بنتی غالب، سجدوں سے بات غالب۔ ہک وݙا شاعر ہے، اقبال کول پہلے تھی گزرے۔ او آہدے سجدوں سے بات نہیں بنتی اے غالب، نیتوں سے بنتی ہے۔ بات نیتوں سے بنتی ہے۔ مسجد سے لوگ خالی ہاتھ لوٹ آتے ہیں۔ مسیت جو بندے خالی آئے کھڑے ہوندے، کئی شے کائے نہیں ہوندی۔ تے بھاویں جنگل اچ کھڑے تے سجدہ دلوں چا ݙے۔ بے شک۔ سجدہ۔ پیر بلھے شاہ کوں لوگ تنگ کریندے، جنگل اچ آ ڳیا، مصلیٰ وچھا کے اللہ اللہ ٻیٹھا کریندے۔ اچ دا ہک سید لنگھیا، ݙٹھے جلے اللہ اللہ ٻیٹھا کریندا ہا نا، بلھا ول بلھا ہا، اللہ دی قسم۔ ایویں ہو ہو جو لائی اس نا، سارا جنگل ہو ہو لائی کھڑا ہا۔ کیا بات، کیا بات۔ سید ݙٹھے ہوئے کہ کوئی کامل ٻیٹھے، ول گھوڑے تے ہا۔ او ݙٹھے گندی گندی وچھائی ٻیٹھا ہا۔ میں کہیا، کوݨ ہیں؟ میں اتھاں جنگل اچ اللہ اللہ ٻیٹھا کریں۔ میں کہیا، توں کوݨ ہیں؟ میں کہیا، توں ݙس۔ میں کہیا، توں ݙس۔ ول ہݨ بلھا پیا ݙسیندے، اساں وی قصوری، ساݙی ذات وی قصوری، حالانکہ سید ہے۔ اساں وی قصوری، ساݙی ذات وی قصوری، اساں وچ قصور دے رہندے ہاں۔ سمجھ ہووی تاں رمز پچھاݨے، اساں کی کجھ کہندے ہاں۔ او کون، توں ݙس۔ او کہ اساں وی اچے، ساݙی ذات وی اچی۔ سید اچے ہو جانا۔ اوئے اساں وی اچے، ساݙی ذات وی اچی، تے اساں وچ اچ دے رہندے ہاں۔ اوئے خبر ہووی تاں رمز پچھاݨے، اساں کی کجھ کہندے ہاں۔ مسلمانو، سید او جوان ہوندن۔ او بنا عشق دے کون سمجھے؟ اے ڳالھ ایویں تاں نہیں سمجھدے چاچا۔ عشق ہووے، محبت ہووے تاں پتہ لڳدے، درد ہووے تاں درد والے دا پتہ لڳے۔ نہ تاں ساکوں ہے کیا پتہ، انہاں دا ہک واری ایویں حق شاعری ایویں ہے۔ نہ، نہ، درد ٻئی چیز ہے۔ درد والی نماز ٻئی شے ہے، درد والا روزہ ٻیا ہے، زکوٰۃ ٻئی ہے، حج ٻئی ہے۔ خدا دی قسم مسلمانو، اللہ ساکوں اپݨے محبوب دا عشق عطا فرمائے۔ آمین۔ حسین جیڑھا کجھ ݙتے، عشق دے وچ ݙتے۔ میں کہا، رابا منگ۔ میں کہا، بس کر، ہݨ توں ڈھیر ݙتی کھڑے۔ میں کہا، کوئی نہ، توں منگدا، میں ݙیندا۔ سبحان اللہ۔ یا اللہ، سبحان اللہ، تے ہک عشق تیݙے دی لوڑ اے۔ توں منگدا آ، میں ݙیندا آواں، تے نیاں حسین کوں تھوڑ اے۔ اکبر اصغر قربان کریساں، جے ہووی ہور دی لوڑ اے۔ جݙاں سانگاں تے قرآن سݨیساں، ول رنگ لڳسن ݙوہڑے چوڑے۔ مسلمانو، میں کلیم دی ڳالھ ویٹھے۔ پتر ماں کول رب لڑوایا، میݙے رب فرمایا، اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ۔ فاذا، ایکوں کیویں سئیں حافظ ہے؟ سبحان اللہ۔ تساں پڑھو۔ ولا تحزنی، تحزن سمجھن غم نہ کھا۔ ایہو تیݙا کھیر میں تیکوں نہ پلاواں تاں ول میکوں رب نہ آکھیں۔ واوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فاذا خفت علیہ فالقیہ۔ اے توں خوف نہ کر، میں جیڑھا کھیر گھدی کھڑی ہیندا تیکوں پلیساں۔ کیا بات۔ صندوق لڑھ پئی، دریا لمے تے وہندن۔ اللہ فرمایا، لمے تے ٻہندی ہے بنی اسرائیل دی قوم۔ اے ابھے تے کائنی۔ اے اڄ فرشتیاں کوں آکھ صندوق ابھے تے لوڑھے۔ پاݨی ایں لڑھے، صندوق ایں ڳئی۔ اتھوں ہک نہر نکلدی ہے جیڑھی فرعون دے محل اچ آندی ہے۔ فرشتیاں ہولے ہولے نہر دی ولائی ہے۔ نہر دے وچ آسیہ تے فرعون ݙوہیں ٻیٹھے ہن۔ نہر دی مݨ، چھوٹی جئی نہر ہے جیڑھی محل اچ آندی ہئی۔ اوندے اتے ٻیٹھے ہن، جیویں صندوق لڑھدی آئی ہے۔ آسیہ ݙٹھے، اوں کہ صندوق آندی پئی ہے۔ اوں کہ پکڑوں، چھوٹا چھوٹا پر چھوٹی نہر ہے، وݙی کسی دی۔ انہاں پکڑی ہے، جندرا لہاوݨ لڳے، جندرا ماریا ہویا۔ فرعون زور لائے، نہیں لتھا۔ ہامان دا وزیر آئی، نہیں لتھا۔ جتنے فرعون ہتھ لائی رکھے، جندرا نہیں لتھا۔ آسیہ ہائی تاں اوندی گھر والی، پر ہا مسلمان۔ او جلے آئی، اوں پڑھے بسم اللہ الرحمن الرحیم، جندرا لاہے۔ وچ ٻال آ، ایویں آسیہ چاتے۔ میں کہا، فرعون آ، ساݙی اولاد کائنی، ساݙے اکھیاں دی ٹھنڈک بݨسی، ساکوں رب پتر ݙتے۔ فرعون آکھے، اے اوہو ٻال تاں نی جیندا میکوں نجومی آہدے ہن؟ اوں آکھیا، او تاں لمے تے اوں قوم اچ ڄمݨا ہا، او تاں بنی اسرائیل دی قوم اچ ہا، اے تاں ٻہوں ابھے توں آندا پئے ٻال، نہر پری دور کول پئی آندی، ایݙے تاں بنی اسرائیل دی قوم ہے ہی کائنا، ایکوں پلیسوں۔ لمبی واقعہ ہے، آکھو پالݨا شروع کیتا۔ ہݨ انہاں آکھیا، دائیاں سݙو، ایکوں کون کھیر پلاوے؟ ہݨ سارے مصر دے وچ منادی تھئی، ساریاں او کھیر آلیاں یکیاں آیاں۔ تے آکھو آپ دی ہمشیرہ ݙٹھا، اوں آکھیا، میݙی ماں دا کھیر ہی ہے، انہاں کوں سݙ آ۔ آکھو جݙݨ ماں کوں سݙ آئی، سنڄاݨی کھڑے، اماں، او ساݙا بھرا اے۔ آکھو ماں دوڑدی آئی ہے، ݙیکھے تاں او کلیم ہے جیکوں دریا وچ لوڑھ آئی ہئی۔ آکھو ٻنہاں دا کھیر اوں پسند نہ کیتا، جݙݨ اوں چایا، سینے نال لایا۔ آکھو میݙے نوش فرمایا، کلیم کھیر خوش تھی کے پیتا۔ پچھے رب، آکھو فرعون آکھیا، او بی بی، ایکوں کھیر پلایا کر، روز آئی کر، تنخواہ مکا چا، جیڑھا کجھ منگسیں میں تیکوں زیادہ ݙیساں۔ کیا بات۔ مسلمانو، ماء سکی ہے، فرعون دشمن دے گھر آ ڳئے، اڳوں پلدا پئے، تنخواہ ماء کوں ملدی پئی ہے، روز ونڄے کھیر پلا آوے، ول کݙاہیں کݙاہیں اوندے کول پچھ کے چائی آوے، گھر گھن آوے، ول ݙے آوے۔ کیا بات، کیا بات۔ ایویں آکھو کجھ وݙا تھیندا، کلیم نبی جلدی وݙے تھیندن۔ آکھو ایویں ذری ک وݙا تھیا تے فرعون خدائی دعویٰ ٻیٹھا کریندا۔ آکھو غیرت جو آئی ہے جوان کوں، اتھائیں ݙاڑھی وچ ہتھ پاتس، ایویں پکڑ کے مروڑیس، فرعون دی گردن دا درد نکلیا ڳئے۔ اوں ویلے فرعون دی ݙاڑھی ہئی۔ آکھو اوں آکھیا، ایویں درد نکلیا ڳئے۔ اوں ویلے فرعون آکھیا آسیہ کوں، میں تیکوں آہدام، اتنی ٻال اچ طاقت نہیں آ سڳدی جتنا ایں ٻال نے میݙی مروڑی ہے ڳچی۔ تیں اوں آکھیا، تیں خدائی دعویٰ کیتے۔ اوں ویلے آسیہ آکھیا، او ٻال ایویں لاݙ کریندن، بابیاں کوں مریندے ہی ہن، ڳچیاں گھٹیندے ہی۔ ہک بھولے ٻال ہوندن، او آکھیا بھولا نہیں، سیاݨا ہے۔ او آکھیا نانا بھولے ہوندن۔ او آکھیا ول کھڑ ونڄ، میں ہک پاسوں انگارے رکھینا، ٻئے پاسوں تھال دے وچ میں لعل پینا۔ جے سیاݨا ہے تاں لعل چیسی، جے بھولا ہے تاں انگارے چ۔ بے شک، سبحان اللہ۔ ہاں تاں سیاݨا، ہک پاسوں تھال آ ڳئے انگاریاں دا، ٻئے پاسوں آ ڳئے لعلاں دا۔ لعل ہی بکھدن، اساں تاں کائے ݙٹھے، بزرگ آہدن جو بکھدن، ٻلدن جیویں انگارا ٻلے۔ اڳوں انگارے موٹے موٹے ایݙوں ٻئے تھال اچ آ ڳئے۔ میݙے رب العالمین فرمائے، جبریل ݙے جی، یعنی کلیم ہے تاں سیاݨا، ول آکھ اڄ لعل نہیں چاوݨے، اڄ انگارا چاوݨے۔ مسلمانو، سیاݨا او ہوندے جیڑھا نماز پڑھدے۔ میں تاں سچی ڳالھ ٻیٹھا، منبر تے ٻیٹھا، منبر رسول تے ٻیٹھا۔ سیاݨا او ہوندے جیڑھا اماں بابے دی خدمت کر سڳے۔ بے شک۔ نماز بعد وچ، خدمت پہلے، ادب پہلے۔ جیڑھا اماں دا آکھیا نہیں منے تاں بھاویں ساری رات نمازاں پڑھے کھڑا۔ حق۔ اوندا کیا نماز ہے؟ حق استاد جی۔ پر اڄ مسلمانو، سیاݨا او ہے جیڑھا رب دا خوف رکھدے، ݙردے رب کولوں۔ او سیاݨا ہے، او کملا ہے، بھاویں جیݙی طاقت ہی ہے، جیں مسیت وچ کݙاہیں لت نہیں رکھی۔ اوکوں سیاݨا نہ سمجھ، سیاݨا اوکوں سمجھ جیڑھا بابے دی خدمت کرے، اماں دی خدمت کرے، خدا دے سݙ تے وی لبیک۔ ہاں، سیاݨا او ہوندے۔ باہو سلطان کول بخار تھیا آپ کوں، انہیں کسے نال سیاݨا سکھ ٻاہندے، دوا ݙیندے، آرام آ ویندے۔ آپ نے فرمایا، سیاݨا ہووے ہا تے نبی دا کلمہ نہ پڑھے ہا۔ سیاݨا ہووے ہا، نبی دا کلمہ نہ پڑھے، توں آہدے سکھ سیاݨا ہے، سکھ تے ول سیاݨا ہے۔ انہیں کہ سوہݨا، تہاکوں، تہاݙے وجود کوں تکلیف ہے، دوائی ݙاڈھی ݙیندے۔ ہݨ ہی بندے سکھاں کول گھندے، کئی کئی تاں ملتان ہی ہن سکھ دوائی ݙیندے۔ بہرحال آکھو، او لڳے ڳئے جیڑھے، اچھا ونڄو، تساں نیوے راہندے تے گھن آؤ۔ آکھو چلے ڳئے۔ انہیں کہ ساݙے مرشد کوں تکلیف ہے، جو دوائی ݙے۔ او آکھے یار، میں سݨے جیڑھا باہو سلطان کوں ݙیکھے چا او کلمہ پڑھ ڳئے۔ آپ دے وچ اتنی کرامت ہئی جو آپ ٻاہر جو نکلے نا، جیڑھا انہاں کوں ݙیکھے او کلمہ پڑھ گھندا۔ کوئی ہوندے نا تاثیر ہی ہو جائی۔ انہاں آکھیا، میں سݨیم جیڑھا انہاں کوں ݙیکھے کلمہ پڑھ گھندے، میں اݙے نہیں آندا، میں اوکوں ݙیکھݨ نہیں آ سڳدا، البتہ تساں دوا گھندے وے تاں اوندا چولا گھدی آؤ، میں چولا سنگھ کے میں دوا ݙے ݙیساں۔ ول ول ڳئن، او آکھے سوہݨا نہیں آندا، اوندے چولا ݙیو چا دوا ݙیساں۔ آ فرمائے نے جے فقیر دا چولا کلمہ نہ پڑھاوے تاں ول میکوں باہو نہ سݙے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ وے چولے ہی کلمہ پڑھیندن، چولے اکھیں دی دید ہی ولیندن۔ جݙݨ یوسف دے بھرا ڳئے کھڑے ہن، آکھو یوسف کول داݨے منگݨ۔ انہیں آکھیا، بابے دا حال سݨواوو۔ جݙاں ڄݨوا گھدونے ہک ٻئے نال۔ او آکھیا، بابے دا حال ݙیو۔ او آکھیا، بابے دا حال تاں کائنی، تیݙے غم وچ روندا روندا 40 اکھیں مریج ڳئن۔ اوندیاں اکھیں دی دید مک ڳئی ہے۔ اوں ویلے میݙے یوسف دی دھاڑ نکل ڳئی۔ آکھو قرآن آہدے اوں چولا لہایا، بھراواں دے سرے لایا۔ فرمایا، فرمایا، او چولا چائی ونڄاہے، میݙے بابے دیاں اکھیں تے لواہے، ول رب دید ولیسی۔ قرآن آہدے، اذهبوا بقميصي هذا فألقوه على وجهه فارتد بصيرا۔ اڄݨ چولا مصر کولوں چلے، میݙا یعقوب نبی جیڑھے حجرے وچ ٻہندا ہا، ایویں اٹھی کے درسال دے وچ آ ڳئے۔ اڳوں دھیاں ݙٹھے، پتراں ݙٹھے، آکھے نے، او بابا کݙے آیا کھڑے، ڄݨے اڄ یوسف دی خوشبو کھڑی آندی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بے شک۔ نعرۂ رسالت۔ بے شک۔ نعرۂ خلافت۔ او کلیم دی لمبی ڳالھ ہے، میں کلیم دی چلیندا ٻیٹھا۔ کیا بات۔ اچھا۔ کیا بات۔ او ݙٹھے ول ٻئے کوں، میں تاں لمبا کم رکھی ٻیٹھا۔ تیݙا حال پتہ لائے، میں سویر نہ لائے۔ اچھا، تھوڑا جیہا میں اے جلدی جلدی پڑھدا۔ اچھا، کلیم نے تھال پئے ہن نا، تہاکوں یاد کھڑی ہے میݙا؟ تھال پئے ہن تے اوں انگارہ چاتا، جبریل جو آکھیا، زبان چتری تھی ڳئی، میں کہ ݙٹھے، میں تیکوں آکھیا، اے بھولا ہے۔ انگارہ چا، سیاݨا ہووے ہا تاں اے لال چاوے ہا، ول اتھائیں پلدا ریہا، پلدا ریہا، ول لمبا واقعہ کݙاہیں ول جوڑ بݨیا تاں ول اڳاں سݨویساں، ول ایں فرعون نال جنگ لڑیا، ول فرعون ٻݙا۔ اللہ تعالیٰ نبیاں کوں نبیاں دا قصہ سݨائیں۔ سبحان اللہ۔ ولی دی ڳالھ کوں سݨنا کفارہ ہے، نبی دی قصہ سݨنا عبادت ہے۔ بے شک۔ یکی عبادت نماز اچ نہیں ہوندی، ٹھیک ہے، نماز ایک فرض ہے، ضروری ہے۔ نماز پڑھ کے ول اساں کوڑ کھڑے ماروں، دکاناں تے ایویں اے ٻیٹھے کروں، مذاقاں ٻیٹھے کروں۔ نہ، نہ، عبادت ٻئی ڈھیر ہے۔ ہک ہے حقوق اللہ، ہک ہے حقوق العباد۔ حقوق اللہ میݙے رب دے حقوق ہن، نماز ہے، روزہ ہے، ہر شے ہے۔ حقوق العباد ساکوں نی آندا تاں ول وی ساݙی نماز کم نہ آسی، او کھسیج ویسی اوندے اڳوں۔ اللہ تعالیٰ محبوب دا صدقہ، شاہ صاحب دی قبر تے کروڑاں رحمت فرمائے۔ اللہ تعالیٰ، مسلمانو، خدا دی قسم ہے، او ہک میں بند پکائی وداں حسین دی شان دا، او تہاکوں سݨوینا چھیکڑ دی واری۔ ہاں ہاں۔ عشق دے رمز رموز سمجھ، عشق دے رمز رموز سمجھ، تاں عشق دی عین دی سمجھ آسی۔ ہاں۔ ڄل نحو دے در تے حاصل کر، ول مرجع البحرین دی سمجھ آسی۔ توں صرف پڑھ وچ گردان دے وچ، ول عین تے غین دی سمجھ آسی۔ کجھ قرآن دا سونہاں بݨ، ول شان حسین دی سمجھ آسی۔ ایویں حسین دی سمجھ کہیں کوں نہیں آندی۔ قرآن دا سونہاں بݨ، قرآن پڑھ، ول پتہ لڳسی حسین دا شان کیا ہے۔ قیامت ݙیہاڑے میݙا مٹھا نبی فرمیسی، حسین دا صدقہ، جیڑھے جیڑھے پیار کریندے ہن، میݙی دھی ہناں دی سفارش توں کریندی ونڄ رب۔ کیا بات۔ اللہ تعالیٰ، شاہ صاحب فرمائے، میکوں دعا کرو، اللہ آل اولاد عطا فرماوے۔ اے شاہ دی محفل ہے تے برس ایکوں چہلم وی شاہ دا ہے۔ انہاں کوں نسبت پروں دی ہے، اوروں دی نہیں۔ بھاویں سید جتنا ہی ہووے، بھا مسماک ایندے، ڳالھ سمجھدے پئے، میں ایندے تے ٻیٹھاں۔ بھاویں جیہو جیہا سید ہووے، بھا مسماوݨ جوڳا رڄ ہوندے۔ اللہ تعالیٰ انہاں سیداں دا صدقہ، انہاں دی آل دا صدقہ، نہ اے آل نبی ہن، اولاد علی ہن۔ آکھو انہاں کوں اتنا اللہ مقام عطا فرمائے۔ اللہ تعالیٰ سارے دعا چا کرو، اللہ ایکوں پتر عطا فرماوے، اولاد عطا فرمائے، ہر بے اولاد کوں خدا اولاد عطا فرماوے۔ الٰہی بحق بنی فاطمہ کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل رسول۔ اللہ میری حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.